موجود آهي ۽ اها حديث حديث جبريل جي نالي سان مشهور آهي. اهي جيڪي مختلف سوال ڪيا ها جناب جبريل عليه الصلوة والسلام جن، انهن سوالن مان هڪڙو سوال قيامت جي باري ۾ به هيو. حضرت جبرائيل عليه الصلوة والسلام جن سوال ڪيو هو، متي الساعة يا رسول الله صلي الله عليه وسلم، اي الله جا رسول قيامت ڪڏهن ٿيندي؟ ته حضور اڪرم صلي الله عليه وسلم جن جواب ۾ فرمايو هو، ما المسئول عنها باعلم من السائل. حضور سائين جن فرمايو هو ته قيامت جي مسئلي ۾ جنهن کان سوال ڪيو ويو آ ۽ جنهن سوال ڪيو آ، جنهن کان سوال ٿيو آ اهو قيامت جي مسئلي ۾ سوال ڪرڻ واري کان وڌيڪ ڪونه ٿو ڄاڻي. معنيٰ قيامت جو علم الله جي ذات کان سوا ڪنهن کي ڪونهي. البته مختلف مقامات تي حضور اڪرم صلي الله عليه وسلم جن قيامت جون نشانيون بيان فرمايون آهن. ۽ اڄ جي زماني تي جڏهن نظر وجهجي ٿي ته 100% اهي نشانيون ڄڻ ته پوريون ٿي رهيون آهن. مان جمعة المبارڪ جي هن بابرڪت اجتماع ۾ اڄ جي هن نشست ۾ علامات قيامت جي باري ۾ ڪجهه عرض ڪرڻ چاهيان ٿو. يعني اڄ جي گفتگو جو عنوان آهي قيامت جون نشانيون. بخاري شريف جي روايت آهي. عن اسامة بن زيد رضي الله تعالى عنه قال اشرف النبي صلى الله عليه وسلم على اتم من آتام المدينة فقال هل ترون ما ارى قالوا لا قال فاني لارى الفتن تقع خلال بيوتكم كوقع القطر. حضرت اسامو سائين جيڪو حضور اڪرم صلي الله عليه وسلم جن جو پيارو صحابي هو، حضرت زيد جو پٽ هو. ۽ حضرت زيد حضور اڪرم صلي الله عليه وسلم جن جو خادم خاص هو. ان اسامي کي جناب رسالت مآب صلي الله عليه وسلم جن پنهنجو پٽيلو بڻايو. حضرت اسامو سائين فرمائي ٿو ته حضور پاڪ صلي الله عليه وسلم جن هڪ ڏينهن مديني پاڪ ۾ ڪنهن جڳهه تي مٿي چڙهيا ۽ مٿي چڙهي ڪري صحابين سڳورن کان حضور سائين جن پڇا ڪئي جيڪو ڪجهه مان ڏسان ٿو اهو توهان ڏسو ٿا؟ صحابين سڳورن عرض ڪيو سائين اسان ته ڪجهه ڪونه ٿا ڏسون. حضور سائين جن فرمايو ته مان انهن فتنن کي ڏسان ٿو جيڪي توهان جي گهرن جي مٿان برسات جي قطرن وانگر نازل ٿي رهيا آهن. ۽ علماء ڪرام ان حديث مبارڪه جي تشريح ۾ لکيو آهي ته قرب قيامت جي زماني ۾ جڏهن قيامت قريب ٿيندي ته گهر گهر ۾ فتنا پيدا ٿيندا. جهيڙا، فساد، فتنا، اختلاف. مان اوهان کان پڇڻ ٿو چاهيان ته اها صورتحال اڄ پيدا ٿي چڪي آهي يا نه؟ الله کان پناهه گهرو ته الله تبارڪ و تعالي اسان جي انهن فتنن کان حفاظت فرمائي. ابن ماجه جي روايت آ. عن معاوية رضي الله تعالى عنه يقول سمعت النبي صلى الله عليه وسلم يقول لم يبق من الدنيا إلا بلاء وفتنة. حضرت معاويه رضي الله تعالٰي عنه فرمائي ٿو ته مان حضور اڪرم صلي الله عليه وسلم جن کان ٻڌم. حضور سائين جن فرمايو ته جڏهن قيامت ويجهي ٿيندي سڄي جهان ۾ رڳو مصيبتون ۽ عذاب ۽ فتنا نظر ايندا. عن زبير رضي الله تعالى عنه قال اتينا انس بن مالك فشكونا اليه ما نلقى من الحجاج فقال اصبروا فانه لا ياتي عليكم زمان الا الذي بعده شر منه حتى تلقوا ربكم سمعته من نبيكم. بخاري شريف جي روايت آ. حضرت زبير بن عدي رضي الله تعالٰي عنه ٿو فرمائي ته اسان حج تي وياسي، حج جي پيهه جي ڪري اسان کي ڏاڍي تڪليف پهتي، حاجي حاجين جو خيال ئي نه پيا ڪن، ائين هڪ ٻئي جي مٿئون ڪرن پيا، ڏاڍي تڪليف پهتي، اسان جڏهن موٽي آياسي حج تان ته حضرت انس ابن مالڪ رضي الله تعالٰي عنه سان ملاقات ٿي. اسان حضرت انس کي شڪايت ڪئي ته سائين حج ۾ ڏاڍي تڪليف آئي، رش جي ڪري حاجي حاجين تي ڪرن پيا، ڪنهن جو لحاظ ڪونه پيا ڪن. حضرت انس سائين فرمايو ته صبر ڪيو، اهو زمانو اچڻ وارو آ جو ان زماني وارا ڏهاڙا هنن ڏهاڙن کان ڏاڍا برا ٿي ويندا ۽ ايڏا فتنا ٿي ويندا جو ماڻهو دعائون گهرندا ته جيڪر مرون ته جند ڇٽي. ڇا اها صورتحال اڄ نظر اچي ٿي ڪن نٿي اچي؟ هي قرب قيامت جون نشانيون ۽ اسان جي بداعمالين جي شامت. عن ابي هريره رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ستكون فتن القائد فيها خير من القائم والقائم فيها خير من الماشي والماشي فيها خير من الساعي من تشرف لها تستشرفه فمن وجد فيها ملجأ او معاذا فليعوذ به رواه البخاري. بخاري شريف جي روايت آ. حضرت ابو هريرو سائين ٿو فرمائي، حضور اڪرم صلي الله عليه وسلم جن جو پيارو صحابي، چي ته مان حضور اڪرم صلي الله عليه وسلم جن کان پاڻ ٻڌم. حضور سائين جن فرمايو ته ڏاڍا فتنا پيدا ٿيندا ۽ حضور سائين جن فرمايو ته جيڪو ويٺل هوندو اهو بيٺل کون چڱو هوندو ۽ جيڪو بيٺل هوندو اهو ڊوڙندڙ کون چڱو هوندو، جيڪو ويٺل هوندو اهو بيٺل کون چڱو هوندو ۽ جيڪو بيٺل هوندو اهو هلڻ واري کون گهمڻ واري کون چڱو هوندو ۽ جيڪو گهمڻ وارو هوندو اهو ڊڪندڙ کون چڱو هوندو. حضور سائين جن فرمايو ته ايڏا فتنا پيدا ٿيندا جو جيڪو انهن ڏي تڪيندو اهو به فتنن ۾ مبتلا ٿي ويندو. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو اهڙي وقت ۾ جنهن کي جاتي پناهه ملي اتي پناهه حاصل ڪري ۽ پنهنجو پاڻ کي فتنن کان بچائڻ جي ڪوشش ڪري. عن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ان من ورائكم ايام الصبر الصبر فيهن كالقبض على الجمر للعامل فيها اجر 50. قالوا يا رسول الله صلى الله عليه وسلم اجر 50 منهم او 50 منا؟ قال 50 منڪم. بزاز جي روايت آهي. حضرت عبدالله ابن مسعود رضي الله تعالٰي عنه فرمائي ٿو ته مان حضور اڪرم صلي الله عليه وسلم جن کان ٻڌم، فرمايائون ته عنقريب اهڙا ڏهاڙا ايندا جو توهان کي انهن ۾ صبر ڪرڻو پوندو ۽ فرمايائون ته ان زماني ۾ صبر ايڏو مشڪل هوندو جيئن هٿ ۾ ڪو ماڻهو ٽانڊا کڻي. ايڏا فتنا ٿي ويندا جو ماڻهو ڄڻ ته برداشت نه ڪري سگهندو. فرمايائون ته ان زماني ۾ صبر ڪرڻ ائين هوندو جيئن پنهنجي هٿ ۾ ڪو ماڻهو باهه جا ٽانڊا کڻي. حضور سائين جن فرمايو اهڙي وقت ۾ جنهن صبر ڪيو ان کي 50 ماڻهن جيترو ثواب ٿيندو. حضرت عبدالله ابن مسعود رضي الله تعالٰي عنه فرمايو ته مان حضور سائين جن کي عرض ڪيم ته سائين عام ماڻهن مان 50 ماڻهن جيترو ثواب يا صحابين سڳورن مان 50 ماڻهن جيترو ثواب؟ حضور سائين فرمايو توهان جهڙن 50 ماڻهن جو ثواب ٿيندس جيڪو فتنن جي زماني ۾ صبر ڪري. عن ابي موسى رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم ان بين يدي الساعة لأياما ينزل فيها الجهل ويرفع فيها العلم ويكثر فيها الحرج والحرج القتل. رواه البخاري. بخاري شريف جي روايت آ. حضرت ابو موسيٰ رضي الله تعالٰي عنه فرمائي ٿو ته مان حضور سائين جن کان ٻڌم، حضور سائين جن فرمايو ته قيامت جي قريب اهڙو زمانو ايندو جو جهالت وڌي ويندي، علم کڄي ويندو ۽ خونريزي عام ٿي ويندي. اهي فتنا ۽ فساد اسان کي نظر اچن ٿا ڪن نه؟ حضور سائين جن فرمايو ته قرب قيامت جي زماني ۾ اهڙا ڏهاڙا ايندا جو جهالت عام ٿي ويندي، علم کڄي ويندو ۽ خونريزي عام ٿي ويندي. عام ماڻهن کي جيڪا دين جي ڄاڻ آ اها ته ماشاء الله، پر هي اهڙو زمانو اچي ويو آ جو مسجدن ۾ نماز پڙهائڻ وارا، منبر رسول تي ويهي تقرير ڪرڻ وارا، امت جي امامت ڪرڻ وارا، قوم جا رهبر، جن کي رهبر شريعت ڪوٺيو ٿو وڃي، پير طريقت ڪوٺيو ٿو وڃي، ماڻهو جن کي پوڄين ٿا، 99% مسجدن جا پيشمام ڄٽ آهن، جن کي ملڪ جهان جي خبر ئي ڪانهي. 99% واعظن ڪرڻ وارا ۽ تقريرن ڪرڻ وارا رڳو گارين تي گذر ٿا ڪن. نه ويندين ڪو جهيڙو آ يا واعظ آ. 99% پير فقير قرآن ۽ سنت جي علم کان جاهل هن. اها قيامت جي نشاني آهي. حضور سائين جن فرمايو ته اهڙو زمانو ايندو جو جهالت عام ٿي ويندي، علم کڄي ويندو ۽ خونريزي عام ٿي ويندي. آهي ڪو ڏينهن خالي جنهن ڏينهن تي اسان وٽ خون نه ٿئي؟ اخبارون ڀريون پيون هن، ڪڏهن هتي، ڪڏهن هتي، ڪڏهن هتي، ڪڏهن هتي. قيامت جي نشانيون بيان ڪندي جناب رسالت مآب صلي الله عليه وسلم جن فرمايو. اذا ولدت الامة ربتها. فذلک من اشراطها واذا ڪانت الحفاة العراة رؤوس الناس فذلک من اشراطها واذا تطاول رعاء الغنم في البنيان فذلک من اشراطها. ابن ماجه ۽ بخاري شريف ۾ هي لفظ ٿا اچن، ان تر الحفاة العراة العالة رعاء الشاء يتطاولون في البنيان او كما قال النبي صلى الله عليه وسلم. حضور سائين جن فرمايو ته جڏهن ابي اما جي بي فرماني عام ٿي وڃي سمجهو. عليه وسلم. حضور سائين جن فرمايو ته جڏهن ابي اما جي بي فرماني عام ٿي وڃي سمجهو ته قيامت ويجهي آ. توهان کان پڇان ٿو ته ابي اما جي بي فرماني عام ٿي وئي آ يا نه؟ اڄ جا ٻچا ابي اما کي ذليل ٿا ڪن، گهٽ وڌ ٿا ڳالهائن، گاريون ٿا ڏين، مارين ٿا. اڄ جو پٽ ابي کي بي عزت ٿو ڪري. اڄ جي نياڻي امڙ جون چوٽيون ٿي پٽي. اڄ جا ٻچا پنهنجي ابي اما کي ڪچيون گاريون ٿا ڏين. مان غلط ٿو ڳالهايان؟ حضور سائين جن فرمايو ته جڏهن ابي اما جي بي فرماني وڌي وڃي سمجهو ته قيامت ويجهي آ. حضور سائين جن فرمايو واذا كانت الحفاة العراة رؤوس الناس فذلك من اشراطها واذا تطاول رعاء الغنم في البنيان فذلك من اشراطها او كما قال النبي صلى الله عليه وسلم. حضور سائين جن فرمايو جڏهن جهنگلي ماڻهو، سڃا ماڻهو، جهنگلي ماڻهو، ڄٽ ماڻهو، جاهل ماڻهو، بدو ماڻهو، جڏهن اهي ماڻهن جا چڱا مڙس ٿي وڃن، جاهل ماڻهو، ڄٽ ماڻهو، بدو ماڻهو، جڏهن اهي ماڻهن جا چڱا مڙس ٿي وڃن. ۽ حضور سائين جن فرمايو، جڏهن ڌنار وڏيون وڏيون جايون ٺاهڻ لڳن، اٺن کي چارڻ وارا، ٻڪرين کي چارڻ وارا جڏهن وڏيون وڏيون بلڊنگيون تعمير ڪرڻ لڳن، سمجهو ته قيامت ويجهي آ. هاڻي جن جا وڏا وڏا شاپنگ سينٽر توهان کي نظر اچن، جاچ ڪيون ته اهو اصل ۾ ڇا هو، خبر پئجي ويندي توهان کي. رڳو هتي نه پر پوري دنيا ۾ عرب جا بدو وڏيون وڏيون جايون ٿا ٺاهين ۽ اسان جي علائقي ۾ به اهڙا ماڻهو جن جو ڪو بڻ بڻياد ڪونهي وڏن شاپنگ سينٽرن جا مالڪ آهن، جيڪي ڪنهن زماني ۾ اگهاڙي پيرين گهمندا ها. هي قيامت جون نشانيون آهن. عن زياد بن لبيد رضي الله تعالى عنه قال ذكر النبي صلى الله عليه وسلم شيئا فقال ذاك عند اوان ذهاب العلم قلت يا رسول الله صلى الله عليه وسلم وڪيف يذهب العلم ونحن نقرأ القرآن ونقرئه ابناءنا ويقرئه ابناؤنا ابناءهم الي يوم القيامة قال ثڪلتک امک زياد ان كنت لاراک من افقه رجل بالمدينة اوليس هذه اليهود والنصارى يقرؤون التوراة والانجيل لا يعملون بشيء مما فيهما. ابن ماجه جي روايت آ. حضرت زياد ابن لبيد رضي الله تعالٰي عنه ٿو فرمائي ته حضور سائين جي سامهون ڪا ڳالهه کلي ته حضور سائين جن فرمايو اهو تڏهن ٿيندو جڏهن علم کڄي ويندو. حضور سائين جي سامهون ڪا ڳالهه کلي ته حضور سائين جن فرمايو اهو تڏهن ٿيندو جڏهن علم کڄي ويندو. حضرت زياد رضي الله تعالٰي عنه فرمائي ٿو، مان حضور سائين جي خدمت ۾ عرض ڪيم، سائين علم ڪيئن کڄندو؟ اسان قرآن ٿا پڙهون، پنهنجن ٻچن کي قرآن ٿا پڙهايون، وري اسان جا ٻچا پنهنجن ٻچن کي قرآن پڙهائيندا، قيامت تائين اهو سلسلو جاري رهندو، علم ڪيئن کڄي ويندو؟ حضور سائين جن فرمايو، اي زياد! تنهنجي ماء تو تي روئي، مان ته سمجهندو هوم ته تون مديني جو سمجهدار ماڻهو آن، ڏسين نه ٿو ته مديني جي پاڙي اوڙي ۾ يهودي نصارا رهن ٿا، انهن وٽ تورات ۽ انجيل موجود آ، پر تورات ۽ انجيل جي موجودگيء ۾ تورات ۽ انجيل جي ابتڙ ٿا هلن. فرمايو ته منهنجو مطلب اهو آ جو قرآن ماڻهن وٽ موجود هوندو پر قرآن جي حڪمن تي نه هلندا، علم کڄي ويندو. قرآن هوندن پر قرآن جي حڪمن تي نه هلندا. هلون ٿا اسان قرآن پاڪ جي حڪمن تي. اڄ جيڪو قرآن ٿو ٻڌائي سو پادر ٿو کائي. قصا ٻڌايو، ڪهاڻيون ٻڌايو، ڪرامتون ٻڌايو. قرآن جي ڳالهه ڪر، حديث پاڪ جي ڳالهه ڪر. چڱا ڀلا پنهنجا همراهه به جڏهن مان ڪڏهن ڪڏهن رڳو آيتون پڙهي معنيٰ ڪندو آهيان ۽ رڳو حديثون پڙهي معنيٰ ڪندو آهيان، چي اڄ مزو نه ٿيو. پنهنجا دوست به ڪڏهن ڪڏهن ائين چوندا آهن. ڪڏهن ڪڏهن مان رڳو قرآن پاڪ جون آيتون پڙهندو آهيان، رڳو معنيٰ ڪندو آهيان، رڳو حديثون پيش ڪري معنيٰ ڪندو آهيان، چوندا آهن يار اڄ مزو نه ٿيو. اڄ ڊاڪٽر صاحب ٿڪل هو. باقي جيڪڏهن قصا بيان ڪيون، ڪهاڻيون بيان ڪيون ته پوء ڏاڍو مزو آ. هي ڇا ٿي ويو امت کي؟ عن طارق بن شهاب رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ان بين يدي الساعة تسليم الخاصة وفش التجارة وحتى تعين المرأة زوجها على التجارة وقطع الأرحام وشهادة الزور وكتمان شهادة الحق وظهور القلم. مسند احمد جي روايت. الله سائين پنهنجي محبوب کي ڪيڏو ته علم ڏنو. سوا لک نبين کي الله سائين ايترو علم ناهي ڏنو جيترو علم رب ڪريم اڪيلي پنهنجي حبيب کي ڏنو. خدا جي خلقيل سڄي خدائيء کي گڏ ڪر، پوري ڪائنات کي رب ايتري ڄاڻ ناهي ڏني، جيتري ڄاڻ الله سائين مديني جي مير کي ڏني آهي. حضرت طارق ابن شهاب رضي الله تعالٰي عنه فرمائي ٿو ته مان حضور سائين جن کان ٻڌم. هي ڳالهيون چڱي طرح ٻڌو. حضرت طارق ابن شهاب رضي الله تعالٰي عنه فرمائي ٿو ته مان حضور اڪرم صلي الله عليه وسلم جن کان ٻڌو. فرمايائون ته قيامت کان اڳ ۾ هي ڳالهيون ظاهر ٿينديون. توجه آهي توهان جو؟ پهرين ڳالهه ته ماڻهو ماڻهن کي سلام ڪندا الله کي راضي ڪرڻ جي لاء نه. ته ماڻهو ماڻهن کي سلام ڪندا. جيئن منهنجي سڃاڻپ ٿئي هن سان. ڄاڻو ٿا سائين مان هر جمعي تي توهان سان ملندو هان. سائين مان کي سڃاڻو ٿا. مان سائين فلاڻي دعوت ۾ توهان سان گڏ هوم توهان کي سلام نه ڪيوم توهان سان ڀاڪر نه پاتو هوم سائين. سائين توهان مان کي سڃاڻو ٿا مان توهان کي پنهنجي ڳوٺ دعوت ڏني هئي سائين. توهان مان جي گهر دعوت به کائي مان سائين فلاڻو فلاڻي جو پٽ سائين فلاڻي ڳوٺ ۾ نه آيا هو سائين مان توهان جي خدمت ڪئي. سائين توهان کي سڃاڻو ٿا مان فلاڻي ڏينهن سائين گاڏي ڪاهي آيو هوس توهان کي تان کڻي ويو هوم اسپتال تائين توهان جو ڪم هو سائين ڊرائيونگ مان پيو ڪان منهنجي گاڏي هئي سائين مان ڪاهي آيو هوس. حضور سائين جن فرمايو ته قيامت جي نشاني آ جو ڪلمي وارو ڪلمي واري کي ان جي ڪري سلام نه ڪندو ته منهنجو رب راضي ٿئي ان جي ڪري سلام ڪندو ته مان کي سڃاڻي. جيئن وقت ۾ ڪو ڪم ڪار پئي ته مڙئي ڪا لفٽ ته ملي نه. مان توهان کان پڇان ٿو اها ڳالهه دل سان لڳيو ٿي؟ دل سان سڀني کي لڳندي هوندي، نه ڳالهايو ته توهان جي مرضي آهي. ڪيڏا سچا لفظ آهن الله جي محبوب جا. حضور سائين جن فرمايو قيامت جي نشاني آهي جو مايون مردن سان گڏ واپار ۾ مدد ڪرائينديون. ابا ائين آهي نه؟ حضور سائين جن فرمايو اها به قيامت جي نشاني آ جو ماڻهو پنهنجن مائٽن سان رشتيداري نه ڪندا ڌارين سان رشتيداري ڪندا. مائٽ نه وڻندن نه هي بيڪار آ نه ڀائي ڇڏ يار دماغ خراب آ تنهنجو نه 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 هي سڃو ڀيڻ سان ڇڏيس نه ڪي. شريف آ، نمازي آ، چڱو ماڻهو آ، پڙهيل به آ، پنج وقت الله جي در تي سجدو ڪري ٿو، صبح جو روزانو قرآن پاڪ جي تلاوت ڪري ٿو، سچ ٿو ڳالهائي، براين کان گهڻو پري، نه بابا ملو ڀيڻ سان هن سان رشتيداري ڪير ڪندو؟ الائي آهي الائي نه. چاچي جو پٽ آ ته به نه ٿو وڻي، مامي جو پٽ آ ته به نه ٿو وڻي. سئوٽ جو پٽ آ ته به نه ٿو وڻي، ماسات جو پٽ آ ته به نه ٿو وڻي. پنهنجن تي اک ئي نه ٻڏندس. اوهان اها نشاني به نظر اچيو ٿي؟ آهي الائي ڪونه؟ حضور سائين جن فرمايو اها به قيامت جي نشاني آ. فرمايائون ڪوڙي شاهدي عام ٿي ويندي، ماڻهو قرآن تي ڪوڙ ڳالهائيندا. ابا اها نشاني به سمجهه ۾ اچي ٿي. 90% ڪورٽ ۾ شاهديون ڪوڙيون هن. اڃا به 99%. اڙي ڪلمو پڙھ. ها سائين ڪلمو ٿو پڙهان لا اله الا الله محمد رسول الله. ٻي حال احوال چئي مان بيٺو هوس سائين فلاڻو آيو بندوق هنئيس لڳس هتي مري ويو مان بيٺو هوس هيو ئي ڪونه مالڪن کي به خبر ڪانه اٿس. 90%. ٿاڻي تي جيڪا ايف I R ٿي ڪٽرائجي، 90% ايف I R لکرائڻ وارا به ڪوڙ ٿا ڳالهائين ته جيڪي شاهديون هن اهي به ڪوڙيون هن. ڪورٽ ۾ قرآن تي ڪوڙ ڳالهايو ٿو وڃي. اسان ته فيصلن کان به توبهه ڪئي آهي پر ڪڏهن ڪڏهن ڪي فيصلا ڳچيء ٿا پون ته همراهه مسجد ۾ به ڪوڙ ٿا ڳالهائين. حضور سائين جن فرمايو اها به قيامت جي نشاني آهي. الله اڪبر ڪبيرا. عن عبد الله بن عمر رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ان الله لا يحب الفحش والتفحش ويبغض الفاحش والمتفحش ولا تقوم الساعة حتى يظهر الفحش والتفاحش وقطيعة الرحم وسوء المجاورة وحتى يؤتمن الخائن ويخون الأمين. مسند احمد جي روايت آ حضرت عبدالله ابن عمر رضي الله تعالي عنه فرمائي ٿو ته حضور سائين جن فرمايو ته الله سائين بي حيائي کي ۽ بد ڪلامي کي پسند نه ٿو ڪري. الله سائين بي حيائي کي ۽ بد ڪلامي کي پسند نه ٿو ڪري. اڄ جيسيتائين يار يار سان ملڻ وقت ڪو ائين ڊيهو گارين جو نه ڏيس تيسين يار کي به مزو نه ٿو اچي. اڄ مارئي وا يار جو موڊ ٺيڪ ناهي. ٽهڪو گارين جو ڪڍائيندس پوء ٽهڪ ڏيندو هاڻي ٺيڪ آ. ناحق آ. عام ماڻهن جو، جاهلن جو، ڄٽن جو ڪهڙو قصور آ؟ جيستائين پير صاحب، مولوي صاحب واعظ ۾ ٻي ڌر کي گاريون نه ڏي، تيستائين مولوي صاحب کي به مزو نٿو اچي. ايندي اتهون اچجانء سائين. هيانء ٺاري ڇڏيئي. حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو، الله کي بي حيائي به پسند ناهي، بد ڪلامي به پسند ناهي. حضور اڪرم صلّي اللّٰه عليه وسلّم جن فرمايو، بي حياء ماڻهوء سان به الله جي دشمني آ، جيڪو بڪواس ٿو ڪري، بد ڪلامي ٿو ڪري، ان سان به الله جي دشمني آ. جيڪو بڪواس ٿو ڪري، اهو الله جو دشمن آ. جيڪو گاريون ٿو ڪڍي. ٻوٿ نٿو سجائي ته ماڻهن تي رعب ئي نٿو ويهي. چپ، هيڏي هوڏي تڪ به نه. صفا ائين. چيسين سائين هاڻي مراقبي ۾ آ. هي سائين نه ڳالهائي ٿو، نه ٻولهائي ٿو، نه ملي ٿو، نه ڪچهري ٿو ڪري، نه حال احوال کڻي هڪڙو منٽ به پڇي ته سائين ابا ڪير آن، ڪاڏانهن آيو آن پٽ، ڪهڙو ڪم ٿي. چپ. مري جو ڳالهائي. اڙي واهه هي ڇا آهي هن کي؟ چي سائين جو جسم هتي آ پر روح مديني ۾ اٿس. انا لله و انا اليه راجعون. حضور سائين جن فرمايو ان وقت تائين قيامت قائم نه ٿيندي جيسيتائين بي حيائي عام نه ٿي وڃي. جڏهن بي حيائي عام ٿي ويندي ته پوء قيامت قائم ٿيندي. جڏهن بڪواس عام ٿيندي، گاريون عام ٿينديون، بدڪلامي عام ٿيندي ته پوء قيامت قائم ٿيندي. حضور سائين جن فرمايو جڏهن بنا سبب جي ماڻهو مٽن سان مائٽي ٽوڙيندا ته پوء قيامت قريب اچي ويندي. بنا سبب جي بي گناهه. حضور سائين جن فرمايو جڏهن پاڙي وارن کي بنا سبب جي ايذايو ويندو ته پوء قيامت قريب سمجهو. هروڀرو پاڙي وارن سان کيس. اڄڪلهه پاڙي سان کيس عام آ. حضور سائين جن فرمايو اها به قيامت جي نشاني آ. ۽ حضور سائين جن فرمايو حتي يؤتمن الخائن ويخون الامين اهو زمانو ايندو جو امانت دار ماڻهوء کي ماڻهو خائن سمجهندا ۽ خيانت ڪرڻ واري کي ماڻهو امين سمجهندا. اهڙو زمانو ايندو جو سچ ڳالهائڻ واري کي ڪوڙو سمجهندا ۽ ڪوڙ ڳالهائڻ واري کي ماڻهو سچو سمجهندا. خدا جو قسم 100% اهي ڳالهيون ڄڻ ظاهر ٿي چڪيون. عن ابي هريره رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال يتقارب الزمان ويقبض العلم وتظهر الفتن ويلقى الشح ويكثر الحرج قالوا وما الحرج يا رسول الله صلى الله عليه وسلم قال القتل. مسلم شريف جي روايت آ. حضرت ابو هريرو سائين ٿو فرمائي ته مان مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم کان پاڻ ٻڌم، حضور سائين فرمايو جڏهن قيامت ويجهي ٿيندي وقت گهٽجي ويندو، وقت وقت مون برڪت نڪري ويندي. اهي حضور سائين جا لفظ آهن، مان صدقي وڃان مديني جي مير تان. ادا وقت مون برڪت نڪري وئي آ ڪن نه؟ آء ٻه ٿي ويا، ويو ڏينهن ويو. اڙي بابا هي ٽائيم گهڻو ٿيو آ؟ 5، ۽ هاڻي ته ويٺاسي 5 ٿي ويا. وقت مان برڪت نڪري ويندي. حضور سائين جن فرمايو اها به قيامت جي نشاني آ. يتقارب الزمان ويقبض العلم وتظهر الفتن ويلقى الشح ويكثر الحرج قالوا وما الحرج قال القتل رواه مسلم. حضرت ابو هريرو سائين ٿو فرمائي ته مان مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم جن کان ٻڌم، حضور سائين جن فرمايو ته قيامت جون نشانيون هن وقت مان برڪت نڪري ويندي، علم کڄي ويندو، فتنا ظاهر ٿيندا، خود غرضي پيدا ٿي ويندي، هر ڪنهن کي پنهنجو مطلب هوندو، پنهنجو مطلب، بنا مطلب جي ڪو ڪنهن کي سلام ئي ڪونه ڪندو، کنگهندو به ڪو ڪنهن کي ڪونه، مطلب هوندس. حضور سائين جن فرمايو، حرج عام ٿي ويندو. صحابين عرض ڪيو، سائين حرج ڇا آهي؟ حضور سائين فرمايو، خون ريزي عام ٿي ويندي. عن حذيفة بن يمان رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا تقوم الساعة حتى يكون اسعد الناس بالدنيا لقع بن لقع رواه الترمذي ترمذي شريف جي روايت آهي. حضرت حذيفه بن يمان رضي الله تعالٰي عنه ٿو فرمائي، مان مٺڙي محمد ڪريم صلي الله عليه وسلم جن کان ٻڌم، حضور سائين فرمايو، ان وقت تائين قيامت قائم نه ٿيندي جيسيتائين گندو ماڻهو ۽ گندي ماڻهوء جو ٻار اهو سڀني کان وڏو معتبر ٿي ويندو. اڃا هن جي ٻي معنيٰ لقاء ابن لقاء. ڪمينو پٽ ڪميني جو، اها به ان جي معنيٰ آهي. مان هلڪي معنيٰ ڪئي آهي. ڊڄي. حضور سائين جن فرمايو، ان وقت تائين قيامت قائم نه ٿيندي، جڏهن گندو ماڻهو، بدڪردار ماڻهو، بداخلاق ماڻهو، پاڻ به گندو، پڻهس به گندو، اهڙو ماڻهو ڪائنات جو، ماڻهن جو، راڄ جو چڱو مڙس ٿي ويندو، فرمايو اها قيامت جي نشاني آهي. ٻئي هنڌ ڇو ٿا وڃو؟ رڳو اسيمبلي جي ميمبرن تي نظر ڪيو، جن کي چونڊيو اٿو. ڪاوڙجي ويا آهيو؟ ڀلو ڪاوڙجو، مرضي آهي توهان جي، ٻئي دفعي ايندؤ هتي نه ٻيو ڇا ڪندؤ مون کي؟ ڳالهه ته سڌي ڪبي نه. ٻئي هنڌ ڇو ٿا وڃو؟ اسان جي سنڌ جي مسلمانن جن همراهن کي پٽڪا ٻڌرائي اسيمبلي ۾ موڪليو آ، 90% شرابي. ڀلا چڱو متان 90 نه هجن، 80%، ڀلا اڃا به ڇڏيو، ڀلا 70%، 60%، 50% ته قرآن تي هوندا. يا مان غلط ٿو ڳالهايان؟ بابا جن کي توهان پٽڪو ٻڌرائي پنهنجو رهبر بڻائي، قوم جو نمائندو بڻائي، پارليمينٽ جو ميمبر بڻايو آ، اڪثر اهڙا ماڻهو توهان چونڊيا آهن. توهان مان مراد سنڌ ۾ رهڻ وارا، هروڀرو تون مراد ڪونهي، جن هنن کي ووٽ ڏنا آهن. توهان سنڌين ڪو هڪڙو عالم سڳورو چونڊيو آهي سڄي سنڌ مان؟ هڪڙو عالم. عالم توهان کي وڻن ئي ڪونه ٿا. شريف ماڻهو توهان کي وڻي ئي ڪونه ٿو. ٻيا ته رهيا ويا پر کوڙ اهڙا همراهه جيڪي نماز به اسان وٽ پڙهندا، هٿ به اسان جا چميندا، ويهندا به پهرين صف ۾، وونٽ وري انهن کي ڏيندا جيڪي دين جا دشمن هوندا. چي سائين مان عقيدي ۾ توسان هان باقي هاڻي سياست ۾ پوء سائين مڙئي ملڪ جهان سان هلڻو آ نه سائين. سائين مڙئي ملڪ جهان سان هلڻ اسان نٿا هلون. اسان جي زندگي توکون ڀلي ٿي گذري. هن قرآن جي صدقي، هن ڏاڙهي جي صدقي، هن پٽڪي جي صدقي، مديني جي وير مٺڙي محمد ڪريم سائين جي پاڪ قدمن جي صدقي، رب جيڪي اسان تي مهربانيون ڪيون هن، تون خوابن ۾ به ڪونه ڏٺيون هونديون. شيطاني چڪرن ۾ اچي تون ديندارن کي رجيڪٽ ٿو ڪرين، خدا جي قهر کي دعوت ٿو ڏين. سڀ کان وڌيڪ پادرن ۾ به سنڌ ۽ سنڌ وارا ۽ سڀ کان وڌيڪ غلط نمائندا به تون ٿو چونڊين. وڃي جاچ ڪيو الزام تراشي ناهي، هي حقيقت آ. سنڌ وارن اهڙا نمائندا چونڊيا آهن جن جي اڪثريت زانين ۽ شرابين ۽ ڪبابين تي مشتمل آهي، جيڪي الله ۽ الله جي رسول جا باغي آهن. جن جا هٿ غريبن جي بي گناهه رت ۾ ٻڏل آهن، جن کان غريبن جو انگ به محفوظ ناهي ته غريبن جو ننگ به محفوظ ناهي. هاڻي ڪمن ڪارن جي لاء وري ڪل مدرسي ويٺا آهن. بابا اسان ته وس ڪنداسين پر ڇا ڪيون؟ توهان کي ته اسان جون ڏاڙهيون وڻن ئي ڪونه ٿيون. حضور سائين جن فرمايو آ قيامت جي نشاني آ جو ڪمينو پٽ ڪميني جو قوم جو رهبر ٿي وڃي. مان صدقي وڃان مديني جي مير تان. جيڪڏهن تون حق جو ساٿ ڏنو آ ته الله جو شڪر ڪر ۽ جيڪڏهن تون حق وارن کي ٺڪرايو آ ته پنهنجي آخرت جو فڪر ڪر، توبه ڪر، استغفار ڪر ۽ اڄ وعدو ڪر ته منهنجي زندگي ۾ وري جيڪڏهن ڪو اهڙو مرحلو آيو ته مان ناحق جو ساٿ نه ڏيندس، مان حق جو ساٿ ڏيندس. اڄ وعدو ڪر ته منهنجا رب مان کون غلطيون ٿي ويون هن تون مان کي معاف ڪر. وري جيڪڏهن منهنجي زندگي ۾ ڪو اهڙو مرحلو آيو ته منهنجا رب مان مسجد ۾ وچن ٿو ڪيان ته مان گندن جو ساٿ نه ڏيندس چڱن جو ساٿ ڏيندس. ڪهڙا ڪهڙا ارادو ٿا ڪن. اڌ. اڌ تي هٿ هيٺين. اهو چڱو آ، مسجد ۾ واعدو ڪري وري ڦري نه وڃو، ان ڪري پوء ائين ڍڪي ڀلي آ. الله اڪبر ڪبيرا. هاڻي هڪڙي خطرناڪ روايت ٿو پڙهان، ٿورا پختا ٿجو. عن ابن عباس رضي الله تعالى عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم. حضور سائين سچو آ نه؟ ڳالهايو نه ٿا؟ ڪهڙا ڪهڙا چئو ٿا ته حضور سائين سچو آ؟ عن ابن عباس رضي الله تعالى عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم يكون قوم يخزبون في آخر الزمان السواد كحواصل الحمام لا يريحون رائحة الجنة رواه ابو داود. ابو داود جي روايت آ، هيڏي ماري خيال ڪر، هي عام بيماري آ. جيڪا روايت مان هاڻي پڙهي آ، ان روايت ۾ حضور سائين جن جنهن بيماري جي نشاندهي ڪئي آ، اها ڏاڍي عام آ. گهڻو ڪري ڏاڙهيء وارا ملوث آهن. حضور سائين جن فرمايو ته اهڙو زمانو به ايندا جو ماڻهو پنهنجن وارن کي ڪبوتر جي سيني جهڙو ڪارو رنگ هڻندا. ڇا چوندا هو؟ خضاب. ڳالهايو. ڪڇو نه ٿا. جن هنيو آهي اهي ڳالهائن. حضور سائين فرمايو، اڇا وار نه وڻندن. اڙي واهي تنهنجا وار ته اڇا ها، مولوي صاحب توکي ڇا ٿيو آ؟ چي سائين شادي نئين ڪئي اٿم. پوڙهيء کي نٿا وڻن، پر توکي خبر آ ته اڇا وار الله کي ڏاڍا ٿا وڻن. الله اڪبر، اڇا وار الله کي ڏاڍا ٿا وڻن، ڪراڙيء کي نٿا وڻن. زال پياري ڪيئي الله کي ناراض ڪيئي، الله کي ناراض ڪيئي. هڪڙو الله وارو هو، نوجواني ۾ الله کي راضي ڪيئي. اهو وڏو درجو آ، الله ڪنهن کي نصيب ڪري. جواني ۾ جيڪو رب کي راضي ڪري، اهي ست خوش نصيب جن کي قيامت جي ڏهاڙي الله جي عرش جي پاڇي جي هيٺئون جڳهه ملندي. ان ۾ هڪڙو انهن ۾ هڪڙو اهو خوش نصيب به هوندو جنهن جوانيء ۾ پنهنجي رب کي پرچايو هوندو. سبعة يظلهم الله في ظله يوم لا ظل الا ظله امام عادل. چئو نه سبحان الله. سيد ڪائنات صلي الله عليه وسلم جن فرمايو، سبعة يظلهم الله في ظله يوم لا ظل الا ظله امام عادل. رجل قلبه معلق بالمساجد شاب نشا في عبادت الله عز وجل رجلان تحابا في الله اجتمعا عليه وتفرقا عليه رجل دعته امرأة ذات منصب وجمال فقال اني اخاف الله. رجل ذڪر الله خاليا ففاضت عيناه. رجل تصدق بصدقة فاخفاها حتي لا تعلم شماله عن يمينه او ڪما قال النبي صلي الله عليه وسلم. چئو سبحان الله. 50,000 سال جو هڪڙو ڏهاڙو هوندو، قيامت جو ڏهاڙو 50,000 سالن جو هڪڙو ڏهاڙو هوندو. ڪان مقداره خمسين الف سنه. قيامت جو ڏينهن ڪيترو ڊگهو هوندو؟ 50,000 سالن جو، 50,000 سالن جو هڪڙو ڏينهن. همراهه توکي بيهاريو، يار بيهجانء 2 منٽ يار، مان اچان ٿو. هن کي ٿوري دير ٿي وئي، 10-15 منٽ توکي ٿي ويا. يار وڄائي ڇڏي، ڪا دشمني هئي ڇا؟ پگهر ڪڍي وڌا ٿي. 15 منٽ ٿي ويا آهن، يار ڪو خيال ته ڪر، گرميء ۾ بيهاري ڇڏي، ڀلا ڪو حساب ڪتاب. 15 منٽ ٿو بيهين ته رڙيون ٿو ڪرين، 50,000 سال ڪيئن بيهندين؟ ڳڻتي ڪانهي اسان کي. حضور سائين جن فرمايو، قيامت جي ڏهاڙي، جنهن ڏهاڙي جو طول، ڊيگهه، مقدار 50,000 سالن جي برابر هوندو، اعلان ٿيندو، انصاف وارا حاڪم ڪاٿي هن؟ انصاف وارا آفيسر ڪاٿي هن؟ انصاف وارا ڀوتار ڪاٿي هن؟ حڪم ٿيندو، انهن کي وٺي اچو، انهن کي عرش جي پاڇي جي هيٺون بيهاريو. ها، انصاف وارن جو الله وٽ وڏو قدر آ. هتي جيڪو انصاف ڪندو سو پادر کائيندو، هتي جيڪو انصاف ڪندو سو جوتا کائيندو، ڇو ته حڪومت نااهلن جي آ، ظالمن جي آ، منافقن جي آ. ڪو جج انصاف ڪندو ته ڇٽي ٿي ويندس، ڪو صوبيدار انصاف ڪندو ته ٿاڻو کسجي ويندس، ڪو ڊي پي او انصاف ڪندو ته ضلعو کسجي ويندس، ڪو ڀوتار انصاف ڪندو ته حڪومت وارا فيصلو ئي ڪونه موڪليندس، ڪو زميندار انصاف ڪندو ته وي آء پيز جي لسٽ مان نالو نڪري ويندس. ڪو ڪاپين کي چيڪ ڪرڻ وارو، امتحاني ڪاپين کي چيڪ ڪرڻ وارو انصاف سان مارڪون ڏيندو ته ٻئي دفعي چيڪنگ جي لاء ڪاپيون ڪونه ملندس. ڪوڙ ٿو ڳالهايان؟ سائين مان سينيئر استاد هان سائين. اڙي 2-3 روپيا ملي پوندا گذر ٿيندو، ڪاپيون مان کي به ڏيو. اڙي تون اهو آن نه، توکي مان فون ڪئي هيم ته فلاڻي کي مارڪون ڏي ڏنيون سين. هلو جاهل ڀيڻ سان. هتي ته انصاف وارا جوتن ۾ هن، پر قيامت ۾ انصاف وارن جو وڏو قدر هوندو. حڪم ٿيندو انصاف وارن کي عرش جي پاڇي ۾ بيهاريو. چئو سبحان الله، الله اڪبر. 50,000 سال جو ڏهاڙو مديني جي مير جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، سبعة يظلهم الله في ظله يوم لا ظل الا ظله امام عادل. مديني جي مير جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، سبعة يظلهم الله في ظله يوم لا ظل الا ظله امام عادل رجل قلبه معلق بالمساجد شاب نشا في عبادة الله عز وجل رجلان تحابا في الله اجتمعا عليه وتفرقا عليه رجل دعته امرأة ذات منصب وجمال فقال اخاف الله رجل ذڪر الله خاليا ففاضت عيناه رجل تصدق بصدقة فاخفاها حتي لا تعلم شماله عن يمينه چئو سبحان الله. ست خوش نصيب قيامت جي ڏهاڙي الله جي عرش جي پاڇي جي هيٺئون هوندا. دعا ڪر الله اسان کي به اتي جڳهه ڏي. آمين ته چئو نه. دعا ڪر ته رب عرش جي سائي ۾ جڳهه ڏي. دعا ڪر ته قيامت ۾ عرش جو پاڇو ملي، مديني جي مير جي دامن ملي. دعا ڪر ته قيامت جي ڏهاڙي رب پنهنجي ڪرم جي نظر ڪري الله جي محبوب جي شفاعت نصيب ٿي وڃي. الله اڪبر انصاف ڪرڻ وارو حاڪم اهو به عرش جي هيٺان هوندو جنهن ماڻهوء جي دل مسجد ۾ اٽڪيل هجي. نماز جو وقت نه ٿيو آ ابا بيهه مان نماز پڙهي اچان. ها سائين تڪڙ ابا ٺيڪ آ مان نماز پڙهي اچان يار ٻه منٽ انتظار ڪر تنهنجي ڪري مان نماز ڇڏيندس ڇا بيهه بيهه ٻه منٽ ڪا ريل ڪونه ٿي ڇٽي وڃي ويهه ٻه منٽ جنهن جي دل مسجد سان اٽڪيل آ چئو سبحان الله اسان جي دل ٽي وي سان ڊش سان وي سي آر سان اٽڪيل آ مان دعا ٿو ڪيان رب تنهنجي دل مسجد سان اٽڪائي. مديني جي مير فرمايو رجل قلبه معلق بالمساجد جنهن ماڻهوء جي دل مسجد سان اٽڪيل آ، دفتر مون نڪتو مسجد ۾، ڪاروبار مون واندو ٿيو مسجد ۾، ننڊ مان اٿيو مسجد ۾، صبح جو سرديء جي موسم آ، گرم پاڻي به ڪونهي، تڪڙ تڪڙ ۾ ٿڌي پاڻيء سان وضو ڪري وري مسجد ۾، ٽاڪ منجهند جو وقت آ، گرميء جي موسم آ، اي سيء ۾ ستو پيو آ، گهڙي ڏٺئين، نماز جو وقت ٿيو آ، بانگي بانگ ڏني آ، الله اڪبر الله اڪبر. چئو نه سبحان الله. ها مان نماز پڙهي اچان وري مسجد ۾، ٽيپاريء تي وري مسجد ۾. سانجهيء تي وري مسجد ۾، سوماڻيء تي وري مسجد ۾. مديني جي مير فرمايو، جنهن ماڻهوء جي دل مسجد سان اٽڪيل آ، قيامت جي ڏهاڙي ان کي به الله سائين پنهنجي عرش جي پاڇي جي هيٺئون جڳهه ڏيندو. اهي ٻه ماڻهو جن هڪ ٻئي سان محبت ڪئي الله خاطر، دنيا جو غرض ڪونه ٿن، هن جي دين سان محبت هئي، هن ان ڪري محبت ڪيس، هو چڱو ماڻهو هو، ديندار ماڻهو هو، الله وارو هو، رب جو پيارو هو، الله جي محبوب جي سنت جو تابعدار هو، انهن جي اٿڻي به سنت جي مطابق، ان جي ويهڻي به سنت جي مطابق، ان جو هلڻ به سنت جي مطابق، ان جو گهمڻ به سنت جي مطابق. ڏسندو هو ان کي ته آقا جي سنت ان کي ياد ايندي. ٻن ماڻهن پاڻ ۾ محبت ڪئي، دنيا جو غرض نه هن، رڳو رب ڪريم کي راضي ڪرڻ جي نيت سان. مديني جي مير فرمايو، انهن ٻنهي ماڻهن کي قيامت جي ڏهاڙي الله پنهنجي عرش جي پاڇي جي هيٺئون جڳهه ڏيندو. شاب نشا في عبادت الله عز وجل جنهن جوان جوانيء ۾ رب کي راضي ڪيو، جنهن جوان جوانيء ۾ رب کي راضي ڪيو، قيامت ۾ ان کي به عرش جي سائي جي هيٺئون جڳهه ملندي. ۽ پنجين نمبر تي اهو همراهه جنهن کي سهڻي ڇوڪريء سڏ ڪيو. اٿي ڪاٿي جو؟ ها. نمبر تي اهو همراهه جنهن کي سهڻي ڇوڪريء سڏ ڪيو. اٿي ڪاٿي جو؟ ها، تان ته ڀنگياڻين جي ڪري ڇتا ٿي پيا آهيو. ٻهاري جو زيپٽ لڳو پيو آ جي قرآن مان تنهنجو ٻيڙو ٻوڙي ڇڏي پنهنجو. دعا ڪر ته الله بچائي. آمين ته چئو پوء به سودو رضائي آ. سڀئي سڀئي آمين چئو. الله اڪبر. حضور سائين فرمايو اهو منهنجو امتي جنهن کي سهڻي ڇوڪريء سڏ ڪيو. خوبصورت به ڏاڍي آ، آهي به مالدار گهراڻي جي مائي. گناهه جي دعوت ڏنئينس، هن سمجهيو ها ڪندم، شيطاني خواهشون به پوريون ٿينديون، ڏوڪڙ به ملندا، پر عين ان ٽائيم تي ان ٻانهي کي الله ياد اچي ويو. ان نياڻي کي چيائين، ڀيڻ مان کي رب جو ڀؤ ٿو ٿئي. مائيء کي چيائين، ڀيڻ مان کي الله جو ڀؤ ٿو ٿئي. مديني جي مير فرمايو، اڃا ان جي زبان مان اهي لفظ ناهن نڪتا، الله سائين ان جي مٿان جنت کي واجب ٿو ڪري ڇڏي. ان کي به عرش جي پاڇي جي هيٺئون جڳهه ملندي. ۽ منهنجي سائينء فرمايو، رجل ذڪر الله خاليا ففاضت عيناه، جنهن ماڻهوء اڪيلائپ ۾ الله کي ياد ڪيو، ماڻهو سمهي پيا ۽ آڌي رات جو اٿي پيو، گناهه ياد اچي ويس، جهنم جو نقشو نظرن جي سامهون ڦري آيس، اڌ رات جو وقت آ، اٿي پيو ننڊ مان، وضو ڪيائين، مصلو وڇايائين، الله جي در تي جهڪي پيو، زارو قطار ٿو روئي، حضور سائين فرمايو، جنهن جي اکين مان رب جي ڊڄ جي ڪري ڳوڙها اڙهي پيا. حضور سائين فرمايو، الله سائين ان جو نالو به جنتن جي فهرست ۾ ٿو لکرائي. جنهن تنهائيء ۾ جنهن تنهائيء ۾ روئي ڪري پنهنجي رب کي پرچائڻ جي ڪوشش ڪئي، ان کي به قيامت جي ڏهاڙي عرش عظيم جي سائي جي هيٺان جڳهه ملندي. ۽ ستون خوش نصيب اهو آ، رجل تصدق بصدقة فاخفاها حتي لا تعلم شماله عن يمينه. جنهن ماڻهوء الله جي نالي تي خيرات ڪئي. اسان جي لاء اهو به مشهور آ ته سائين وهابي آهن، خير خيرات کي مڃن ئي ڪونه. ڪهڙو چنڊو آ جيڪو خيرات کي نه مڃي. اسان جو ايمان آ صدقة رد البلا، خيرات جي ڪري رب ٻانهن تون مصيبتون ٽاريندو آ. بيوه عورت اٿس، پاڙي ۾ غريب آ ويچاري، ٻوري ان جي موڪليائينس، يتيم ٻار ٿو رهيس پاڙي ۾، ڊٻو گيهه جو موڪليائينس، عيد ويجهي آ، پاڙي جي غريبن کي ڪپڙن جا جوڙا ٺهرائي ڏنائين، مدرسي جي طالبن کي عيد ڪرايائين، الله اڪبر، غريبن جي خدمت ڪيائين، مسڪينن جي خدمت ڪيائين، يتيمن جي خدمت ڪيائين، پر لڪائي خدمت ڪيائين، اخبار ۾ اشتهار به نه ڏنائين. ته فلاڻي سائين هيتري ڊونيشن ڏني، نه نه. فوٽون به نه ڪڍرايائين، اخبار ۾ اشتهار به نه ڏنائين، چپ چپات ۾ ڪنهن غريب جي خدمت ڪئي. حضور سائين جن فرمايو، جنهن الله جي ٻانهي رب جي نالي تي خيرات ڪئي پر لڪائي خيرات ڪيائين، قيامت جي ڏهاڙي ان کي به الله سائين پنهنجي عرش جي پاڇي جي هيٺئون بيهاريندو. مان حديث پڙهي هيم، حضور اڪرم صلي الله عليه وسلم جن فرمايو. قيامت جي نشانين مان اها به هڪڙي نشاني آهي. يڪون قوم يخضبون في آخر الزمان السواد ڪحواصل الحمام لا يريحون رائحة الجنة لفظ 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 ٻڌ. لا يريحون رائحة الجنة لا يريحون رائحة الجنة. مائيء کي وڻڻ جي لاء، مائي، مائيء کي وڻان نه، مائيء کي وڻان، مائيء کي پاڻ وڻائڻ جي ڪري خضاب ڪيائين. ڪارو رنگ هنيائين، اڇن وارن کي ڪارو ڪيائين، مديني جي مير فرمايو، جنت جي خوشبو به نه ملندس. مديني جي مير فرمايو، جڏهن اڇن وارن وارو ٻانهو رب کان روئي دعا ٿو گهري ته الله ان ٻانهي کي چئي ٿو، فلاڻا ڏوهاري ته ڏاڍو آن پر اڇن وارن جو مان کي حياء ٿو ٿئي. رب چويس ٿو، فلاڻا ڏوهاري ته ڏاڍو آن، جواني غفلت ۾ گذاري ٿي، زندگي معصيت ۾ گذاري ٿي، سڄو اعمال نامو گناهن ۾ ڪارو ڪري آيو آهيان پر اڇن وارن جي مان الله کي لڄ ٿي ٿئي. وڃ جنت ۾ اڇن وارن جي ڪري بخشيانء ٿو. اڳ جوان هو، جواني ۾ الله کي راضي ڪيم، بزرگ هو، اوچتو ڪو حادثو ٿي پيو، سخت زخمي ٿي پيو، سمجهين ته ويندس. ڪارا وار هس، بهترين ڪاري ڏاڙهي هس، خوبصورت جوان هو، حادثي ۾ زخمي ٿي پيو، سمجهين ته وڃان ٿو هاڻي. مائٽن کي چي ڳالهه ٻڌو، مان وڃان ٿو پنهنجي الله ڏي، يار ڏوهاري هان ڏاڍو، جڏهن مان مري وڃان ته منهنجي ڏاڙهيء کي اڇو رنگ ڪري مان کي پوء پورجو. عجيب! ائين ذهن ۾ خيال اچي ويس. چونو ٻونو هڻي هن جي ڏاڙهي اڇي ڪيائون. هن کي پوري ڇڏيائون. ڪنهن کي خواب ۾ آيو، ڪنهن پڇيس ڏي حال حوال، ڇا ٿيو؟ چي يار اڇن وارن جي ڪري بچي ويس. چي تون ته چونو هڻايو هو. چي الله سائين به مان کي ائين چيو. الله سائين مان کي چيو ڇا آندو ٿي؟ مان چيم سائين ٻيو ته ڪجهه ڪونهي، اڇا وار کڻي آيو هان. اڇا وار ڇو ڪرايا ٿي؟ چيسين تنهنجي محبوب فرمايو آ ته الله کي اڇن وارن جو حياء ٿيندو آ. مان چيم ڏاڍو گنهگار هان، ٻيو ته ڪجهه ڪونهي ڀلا اڇا وار کڻي وڃان ته الله سائين مان کي چيو تون ته چونو هڻائي آيو آن، تنهنجا وار ته ڪارا ها. چي مان الله سائين کي عرض ڪيم سائين حديث ۾ اهو لکيل ڪونه هو ته چونو هڻائي چئي اجائي پئي اڇا ٿي وڃيس. الله سين فرمايو، منهنجي محبوب محمد جا امتي تنهنجو جواب مان کي ايڏو وڻي ويو جو وڃ جنت ۾. مان جيڪو چيم الله سين قبول فرمائي واخر دعوانا ان الحمد لله رب العالمين جن دوستن سنتون نه پڙهيون هن سنتون پڙهي وٺن. كاملا ورزقا واسعا وحلالا طيبا وتوبة نصوحا وقلبا خاشعا ولسانا ذاكرا وعملا متقبلا اللهم ارزقنا توبة قبل الموت وراحة عند الموت ومغفرة بعد الموت والفوز بالجنة والنجاة من النار يا الله سين اسان سڀني جي غلطين ۽ گناهن کي معاف فرما يا الله سين اسان سڀني جي غلطين ۽ گناهن کي معاف فرما يا الله.